السلام عليڪم. وعليڪم السلام. ويهو ويهو ويهو. پاڻي پيئندؤ؟ ها پيئنداسين ڇو نه پيئنداسين. اڄ ته ڀلا ٻئي خوش ته آهيو نه؟ ها بلڪل خوش آهيون الله جي مهرباني سان پنهنجو ڪمايون ٿا پنهنجو کائون ٿا. پنهنجي ڀيڻيگن جي آسري ڪونه ٿا رهون. انا دس بتا. ها ادا ابتا تون صحيح ٿو چئين. هلو سائين چانهه ته وٺي ٿو اچان پر اهو ٻڌايو چانهه سگري هجي ڇڙي؟ ٻڌ جانو هاڻي اسان ٻئي ڀائر ايترو ٿا ڪمايون جو ڪٽ چانهه نه پينداسين. هاڻي اسان جي لاء فل چانهه ۽ ٻه ڪيڪ به وٺي اچ. جانو هي پئسا وٺ سگري چانهه وٺي آ ڪيڪن سميت. واه سائين واه اها چانهه ۽ ڪيڪن سميت. جاني جرمني ڪيڪ جيڪي نه ڦڪا آني جنهن مون کي هوڙ ۾ سور آ. ڪيئن ٿا ڀايو اڀ تان ئي سبدا ٽيم سان آيس نه. ها بلڪل بلڪل تون ٽيم تي اچي ويو آهين جانو ٽي به چانهه وٺيو اچ پئسا ڏيائين ٿو. اڀ تان ئي سبدا هي ڪپڙن جا ٽڪرا کڻي آيا آهيو رليون سبدا آهيو ڇا. نه نه سپاهي سروٽا، هي جيڪي بشني نه اسان جون ڳوٿريون ڪٽي ويا هيا نه، اڌ ٽڪرو اهو کڻي ويا، هي اڌ ٽڪرو اسان وٽ آ. اڙي بيهو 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 هڪڙو منٽ ڏيکاريان ٿو. اڙي هي ڏسو هي ٽڪرا ڏسو هي ٻئي ساڳيا نه ملن ٿا نه ڏسو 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 باقاعدي ڏسو. هاڻي ته پڪ ٿي آئي نه ته اسان صحيح پيا ڳالهه ڪيون ته هي ٽڪرو هي ٽڪرو هاڻي برابر معنيٰ اسان جي ڳالهه سچي آ نه. ها ها صفا پڪ ٿي. ها ته پوء هاڻي سپاهي اسان جا ڏوهي ڪڏهن ٻڌبا؟ بابا هوء بشني، حاجي لڪڻ جا نوڪر، علڻ عرف علو ۽ شمو عرف ڪارو اهي اٿو. نورل ۽ ڀورل کان ۽ پوليس جي خوف کان هي ڳوٺ ڇڏي باقي ڀڄي ويا آهن ٻاهر. جلد ظاهر ٿيندا. ڪيسيتائين لڪندا؟ ظاهر ته ٿيندا نه، ڇو ڪونه ٿيندا؟ پر توهان کي ڪهڙي خبر هن مهل هتي هن ڪي هتي هن؟ بابا، واڙي تي نئون نوڪر بيهاري ويا آهن. ها ته پوء ان نئين نوڪر کي توهان ٻڌو نه باقي پوليس وارا ڪيئن هو؟ نوڪر کي ڪهڙي گناهه ٻڌون، اهو ته هاڻ ڳوٺ مان آيو آ. توهان ڪهڙو ماڻهو ڇڏيو آ ڪاري ۽ ان جي پٽ جي جاسوسي جي لا؟ ابتا ۽ سبتا، اهو ئي ماڻهو جيڪو هنن واڙي تي نوڪر رکيو آ ۽ انهيء کي مون سمجهائي ڇڏيو آ. صفا سختيء سان، اهي ٽئي شيطان جيڏي مهل اچنئي نه، اوڏي مهل ئي مون کي فون ڪجائين، نه ته ٿاڻي تي ان جي جڳهه تي تون ٽنگيل هوندين. ٻڌ سپاهي سروٽا، توهان کي پورو يقين آ نه ته اهو نوڪر انهن سان وانگار ڪونه وهندو؟ ابتا سبتا، جيڪڏهن ائين ٿيو نه، وڻ سان ٻڌي اصل ماڪوڙا بڇيندوسانس. ها ٺيڪ آ ٺيڪ آ، جانو چانهه وٺڻ ويو هئن، ان خوشيء ۾ توکي دلبر دودھ پتي ٿا پياريون. اڙي اها دودھ پتي ڪٿان آئي، اها ڌوڙ پتي آ ڌوڙ پتي. ڳالهه ٻڌ نه صاحب، چسڪي هڻي چانهه جي پوء گلا ڪجانء. اڙي اهڙي گهاٽي چانهه ته اسان جي مادي جو منهن ڪارو ڪري ڇڏيو آ. پوء به گهاٽي چانهه جي پيئڻ کان سوا مڙون ئي ڪونه ٿا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.